مئے حوالے چہ گیشیں جست ءُ پرس کنیں سینٹرل کمیٹی ممبر نیشنل پارٹی حاجی فدا حسین دشتی صاحب کہ آ مئے گونا گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ واجہ پیسرا تئی باز منتوار آں ٹائم دیگ ءِ حوالے ءَ۔ چی شما چی سرپد بیت ئے، انچو کہ مئے کرا رپورٹس پیداک انت کہ ہور ءُ ہار کہ بازیں روچ گوستہ، بلے انگت تک ہار آماچانی مشکلات کم کنگ نہ بوتہ۔ وہدے کہ ما چاریں کہ حکومت ءِ نیمگا چہ اعلانات و کنگ بیاگ ءَ ایں، شما چے سرپد بئے کہ حکومت ءَ چے وڑیں پیشگی اقدامات زورگ لوٹتگ تاکہ اے وڑیں نقصانات کم ببوتیں؟ ما شمئے وشیں منتوار آں کہ شما منا آن لائن زو۔ ادا بچا ما صورتحال ءَ وا تربت ءَ بھی موجود بیتگیں، ما شتگیں گوادر بھی چارتا، پدا واپسی ما اتکگاں پنجگور علاقہ، سوراب، ای من کوئٹہ تک اتکگاں۔ ترا باور کن، ای مخلوق انچو تکلیف تہا ایں۔ و خاص کر لسبیلہ ڈسٹرکٹ ءِ ما ای ویڈیوز ما چارگ ءَ ایں۔ بدقسمتی زی وزیر اعظم یک وزٹ، صرف وزٹ ءَ اعلانات ءَ۔ باقی صوبائی گورنمنٹ ءَ ما یک جاگہ بھی آئی ءِ ای اتھارٹی است ایں، پاکستان سطح صوبہ ءِ کہ ڈیزاسٹر مینجمنٹ ءِ، ای کجیں بلوچستان ءِ؟ من افسوس بی با مرچی بلوچستان ءِ بلوچ مخلوق تباہ و برباد ءِ۔ آ سیڈا پشتون علاقہ بھی برباد آں۔ تئی معاشی صورتحال برباد ءِ، تئی کیچ ءَ بگر پنجگور چہ ماشکیل ءَ ما و بالکل برباد بیتا کہ سالانہ مستریں پیداوار ءِ مخلوق ءَ را یک معاشی سپورٹ ءِ کن۔ آ سیڈا انگور، سوپ وغیرہ پشتون بیلٹ ءَ، بلوچ بیلٹ ءَ تباہ بوتا۔ بلے من افسوس ءِ کسے نہ، نہ سروے کا، نہ یکے مدد کن۔ اچھا واجہ، شما چی سرپد بے، انچو کہ شما وت گوشگ ءَ ات مختلف علاقیانی شما دورہ ہم کتگ، ایز اے اپوزیشن پارٹی شما چی گوشے، چونکہ انچو ڈیزاسٹر مینجمنٹ ءِ شما گپ کو، محکمہ موسمیات ءَ اے حوالے ءَ چہ پیسگے پیشگی وارن کتگ ات کہ استے فلاں فلاں جاگہ ءَ، استے فلاں ایریاز استے خطرہ ءِ تہا، الرٹ آیانا شنگ کتا کہ استے ہور و ہار زیادہ بوت کننت۔ شما ایز اے اپوزیشن پارٹی شما چی حکومت تنبیہ کتا کہ شما اے حوالے ءَ چہ پیسرا چی استے کوئی اقدامات بزرتے؟ بچہ ای چیز حکومت ءِ کار ءِ، ای صرف خالی محکمہ موسمیات ءِ ٹی وی ءِ کار ءِ کہ چوشیں چوشیں حالات بئیگی ءِ۔ باقی ڈیزاسٹر مینجمنٹ اینڈ انتظامیہ، ڈپٹی کمشنر جو سویلین اتھارٹی ہے، ایف سی جو باقی آپریشن ءَ تیار ہے، مخلوق ءِ کشگ ءَ، مخلوق ءِ لاف کنگ ءَ تیار ہے، بلے اے ٹیم ءَ کچھ ہے نا۔ بھئی سوال ہے، جب تک فنڈ اشانا نہ ملی، مردم ءِ کشگ ءَ و مردم ءِ چی کنگ ءَ، من سک افسوس ہے کہ انچو بلائیں فورس بلوچستان توکا موجود ہے، بلے کور کمانڈر شہادت بیتا، آئی ءَ اشتا چی کتا، اے آئی جی ایف سی دو ہستاں کجا؟ تو اشانی منا موومنٹ پیش دار۔ نی بدقسمتی ہے، نی بلوچستان ءَ گوں کس ءَ بلوچستان ءِ دے و خاص کر ما ریکویسٹ کناں، نی اختر مینگل صاحب ہیں، اے حکومت ءِ حصہ ہیں، باید اختر جہاز ءَ گوں شہباز شریف ءَ سوار بیتے، خضدار مرچی تباہ ہیں۔ ما نی آئی پیداگاں کراچی ءَ وڈا نشتگاں، نی اوشتاتگاں۔ وڈا نی پدا اور بئیگ ءَ۔ تو مقصد ای تباہی ءِ، ای نقصان ءِ ازالہ و بہ بی، و دیما نقصانات مہ بی۔ ای اور انگا بئیگ ءَ۔ ای اگر دیما انتظامیہ و سرکار سپورٹ مکہ مخلوق ءَ، دگہ مستریں نقصان۔ اچھا، واجہ ویسے تاثر تو ہمے دیما پیداک ہے کہ مین اسٹریم جو پارٹی ہستاں، آ اے حوالے ءَ خاموش اَنت بلوچستان ءِ۔ تو اے تاثر گڑا شما چون چارے؟ ما ہچ جاگہ خاموش نہ ایں، نیشنل پارٹی ءِ، مئے تمام ویب سائٹ ءَ بغیر واٹس ایپ ءَ، پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا، ما ہر جاگہ ہمے کوکار ءَ کنگ ءَ کہ حکومت گامگیج بزیری، مخلوق ءَ سپورٹ بکاں۔ باقی جو پارٹی ءَ وا حکومت ءِ حصہ ءَ، جمعیت ءِ حصہ ءَ، بی این پی مینگل ءِ حصہ ءَ، وہ اچھا خاصا تعداد توکا حصہ ءَ، تو بایدے آ گامگیج بزورن گو۔ اچھا، واجہ صوبائی حکومت ءِ شما کردار ءَ چون چارے؟ چونکہ ما بازی جاگہ ءَ چاری کہ مئے کرا رپورٹس پیداک ءَ، اعلانات و کنگ بوگ ءَ، لیکن شری وڑی امداد ءَ رسگ ءَ ہی نہیں۔ نہ، وہ حقیقت ہے نا، صوبائی گورنمنٹ ءِ وزیر اعلیٰ صاحب اشکنگ و سہ روچا واپسی، سہ روچا آگہ۔ بدقسمتی ما آئی موومنٹ ءَ ما دانیگا تک آئی وزٹ ہاں، ما آ وڑیں وزٹ نہ گندگا، باقی آئی صوبائی کیبنٹ ہے، آ کجا ہیں؟ ای بچہ چارگ لوٹاں، وہ مرچی 21ویں صدی ہیں، ای سوشل میڈیا دور ہیں، ہر کس گندی، اشانی درو کرداں، ہمیں ایم پی ایز آں، تو اپوزیشن و نے، تمام جمعیت بی بی، مینگل بی بی، ایشان کجا، ایشانی ایم پی اے وتی حلقہ نہ رواں۔ واجہ چونکہ مئے کرا رپورٹس ہم اتکا ہنو کہ بازی جاگہ استے سیلاب زدگان مشکلاتانی آماچ، لیکن نوکیں رپورٹ ایشے کہ بیلیا چہ مئے کرا اتکا کہ اودا سیلاب زدگان استے آپ تنگی ودی بوتگ تو آ بور استے تباہ بوتگا۔ بور درست سیلابا برتگاں اور دومی آپ ء کوئی دگہ ذرائع نیست تو آ اور اشتاتگیں آپاں ورگا لاچاراں۔ تو اے استے ایریا استے جام صاحب کہ گوستگیں وزیر اعلی باپ رہنمائی بلوچستان کہ حکومت بلوچستان ء باپ حکومت شما آئی کردار گڑا چون چار؟ ما بالکل بچہ جام افسوس ہے، جام ء 3 سال و گوازینہ۔ 3 سال یک وزیر اعلی وتی علاقہ آپ دات مکاں بنیادی۔ و دومی اسے بچہ دنیگا لسبیلہ تو پورا ڈیٹیلز نہ اتکگاں۔ دنیگا سروے بی بی بلاہیں نقصان لسبیلہ ڈسٹرکٹ ء۔ و ایشی وجوہات ہمیں مردماں فنڈاں سے بندات کناں۔ تو ما ڈسٹرکٹ چیئرمین بیتگ، ما بندات، ما گوشتہ ما نئیلیں چیئے بندات، آ مزنیں ڈیم چلو، آ شریں اگو کوالٹی جوڑ بی، لیکن عام بندات تو جوڑ کنے، ای براں ای مخلوقا تباہ و برباد کناں۔ انچو مئے اودا بلیدہ واجہ استے، ایم پی آئی انچو تباہی کتا، سجے فنڈانا بندات کتا، اودا بھی مخلوق آپا برتا۔ تو ادا جام صاحب بھی کردار شر نہیں۔ انی آپ مسئلے تو گوشے، وہ ظاہر ہے، سیلاب کئے بور مور دو تباہ باں، بلے یہ حکومتی سطح کار ہیں۔ حکومت ایمرجنسی بجاں، ایمرجنسی وزیر اعظم اعلان کتا، ایمرجنسی بھی آئی توکا گڑا تمام افواج، ایف سی تمام انوالو با مخلوق خدمت کنا۔ ما چوشیں کردے نہ گندگ ء ادا۔ اچھا واجہ کہ انچو کہ تو بندات ء گپ کنگ ء تو مئے کرا ما چاریں کہ استے رپورٹس کائنت کیچ ء چے یا کہ گشکور ء چے یا بلوچستان ء دگہ علاقے ء چے تو اودا استے گیشتر جو مردم متاثر ایں استے بنداتانی پروشگ ء وجہ ء چے۔ شما چے سرپد بئے کہ چے وجہ بندات پروشنتے، کسانی اوری بہ بیتے بندات پروشنتے اور مردم گیش متاثر بینتے؟ آیا اے استے کرپشن ء نظر بینتے ایشانی جو پیسے یا کہ بندات ء شریں مٹیریل ہی یوز نہ بی؟ اے بندات استاں کرپشن والا بندات آں، اے آ ڈیم نہ آں۔ مخلوق سمجھی کہ ڈیم اے بنداں۔ اے بندات ہمایاں کہ واجہانی برات و کزن ٹھیکیدار آں، ایریگیشن بہ بی، باقی محکمہ دروشاں گوں ہور آں۔ اے نی بجا، اگر 10 کروڑ فنڈ اے، اے 1 کروڑے خرچ کناں۔ 90 پرسنٹ ء ہڑپ کناں۔ تو من ء بگو 1 کروڑی ء آپ چون نہ بارتے؟ ای وجوہات ہمیشہ بلوچستان پی ایس ڈی پی ء بچارے کہ ای بنداتانی وجوہات بلوچستان تباہ ہیں۔ ڈیمز ہم آ جو بنیادی ڈیم آ، آئی ء ہچ کار کنگ بی۔ شمارا چے جست کنگ لوٹیں کہ گشکور ڈیم ء مخالفت ء شما چی سبب ء کنگ ء؟ گشکور ء بالکل بجا یک ڈیمے ہست میرانی ڈیم، آئی ء تقریباً 28 سے 30 ہزار ایکڑ آباد ہیں۔ تو ادا کائے گشکور ء یک ڈیمے بند ہمیں آپ ء دارے، او ایشی ء چہ دیم ہچ چشیں لینڈ نہیں کہ آودا تو کینال سسٹم بکنے، آبادی بکنے۔ تو صرف بدنیتی ء بنیاد ء، کرپشن ء بنیاد ء گشکور ڈیم ء بنائینگ ء سجیں عوام ء ہما علاقہ ء مردماں ریئیکٹ کتا کہ ای حکومت اور ای واجہ اگر ببنائینا، ای سجیں کیچ ء آپ با، تربت ء بگر، ای سامی ء بگر، دو مخلوق ء آپ با۔ ای واجہ شمارا چے لاسٹ ای جست کنگ لوٹیں، اگر نیشنل پارٹی حکومت بہ بیتی تو نیشنل پارٹی ء چے کتگ ات؟ بچار نیشنل پارٹی ء بنیادی کار شمئے دیم ء 2.5 سال مئے دور بیتا، مرچی صرف کیچ خالی تربت مثال نہ، کار ما گوادر ء ما وتی کاراں حساب بکنیں، ما باقی ڈسٹرکٹ ء ما کار کتا و جینوئنلی عوام ء ما چیا ما ایجوکیشن سیکٹر ء کار کتا، مخلوق ء را فائدہ داتا، ما ایگریکلچر سیکٹر ء کار کتا، آ مخلوق ء فائدہ بیتا۔ مئے ٹائم کم ء، او مشکلات زیادہ اتاں۔ ڈاکٹر صاحب ء کیبنٹ تو 6 ماہ تک سردار ثناء اللہ کیبنٹ ءِ اجلاس نہ اشت۔ ٹھیک واجہ، باز منتوار گوں ما گپ و حال کنگا۔ نیشنل پارٹی راہشون سینٹرل کمیٹی ممبر حاجی فدا حسین صاحب مئے گون ءَ گپ و حال کنگے۔ گپ و حال شما دلگوش کت، چونکہ آئی ءَ سرکار ءِ نیمگا چہ بازیں گلگ و زاری دیما ہارت کہ سرکار استی ہچ وڑیں اقدامات زورگا نئیں۔ اگاں پیشگی اقدامات کمو زورگ ببوتی، چیا کہ محکمہ موسمیات ءَ پیسرا ہم شی ءِ استی الرٹ جاری کتا کہ بازیں ایریا استی اودا خطرہ ءِ دیمپان ءَ سیلاب ءِ حوالے ءَ چہ۔ تو اشانا پیسریگ اقدامات بزرتی، انچو اموات ہلاکت نہ بوتگ ات، سیلاب ءَ چہ انچو مردم متاثر نہ بوتگ ات، نقصانات کمو کم بوتگ ات۔ اگاں پیسرا چہ اے وڑیں اقدامات زورگ بہ بیتی، وہدے کہ بندات ءِ گپ بیتی تو بندات ہم بازیں جاگہ ءَ پرشت و پروش ءِ آماچ ءَ، چرشی ءِ سبب ءَ بازیں آراماچی ءَ گیشتر متاثر ءَ بنداتانی پروشگ ءِ وجہ ءَ چہ بازیں جیڑہانی مردم دیمپان بوتگاں، چیا کہ کسانیں ہورے بوتگ، بندات پرشتگاں اور مردمانی جو سیلابی استی مردمانی لوگ و جاگہ ہے نا برباد کتگ۔